دوستن کي نسوار جو موالي وڏو چڪ لائي اٿئي. هيڏي نسوار وات ۾ ڄڻ اٺ جي پويان ليڏوڙو پاتو پيو آ. گهر وڃ پرچڪ، پرچڪ، بنگلي تي وڃ پرچڪ، سڄو ٻوٿ خراب ڪري ڇڏيائين. نشو نه ڪيو، نشو سوپاريون ڪيو. هڪڙي چيو ته پان جو موالي به صحيح نه آهي. وات ۾ پان سڄي پٺاڻ کي بغل ۾ ڪهاڙي لڳي پئي آ. ڀائو ڪهڙو حال آ؟ ڀائو طبيعت سڄو ڏينهن ڳالهائيندو ئي ڪونه نسو آ ان جو پان جو موالي. هڪڙو همراهه ٺرو پي بس ۾ چڙهيو، ڪڏهن هيڏي ڪري ڪڏهن هوڏي ڪري. ملو ويٺو هجي بس ۾ ته انهي چيس جهڙو تو رستو اختيار ڪيو آ اهو دوزخ ۾ ويندو. هن جو روڪي روڪ ۾ سڌو جا وڃڻو آ، مون کي ٻئي هنڌ ڪونه وڃڻو آ. پيارا دوستو 2100 نه کائو زيڊ 2100 اها صرف توهان کي سوٽي سوڙهي ڪندو.